أرجو منكم الانضمام إلى القناة بالضغط على زر الاشتراك الأحمر الموجود أسفل الفيديو يعني سابوني، والضغط على الجرس لتصلكم الفيديوهات الجديدة فور نزولها، وكذلك الضغط على زر الإعجاب يعني جيم لدعم القناة. السلام عليكم والصلاة والسلام على رسول الله، ومرحبا بكم في قناتنا المتنوعة. اليوم تاني رانا رايحين نديرو موضوع في الفرنسية تاع السنة الثانية متوسط الجيل الثاني، دفوار تاع الفصل الثالث. نقراو النص نفهمه كما كل مرة ونروحوا بعدها إلى الأسئلة. راني نشرح لكم النصوص باش الكلمات اللي تعلموهم جدد ترفدوهم تكتبوهم في ورقة، ولا شريو كلناش صغير كل كلمة جديدة رانا نتعلموها اكتبوها في ورقة وخبوه هذاك الكلناش تاعكم باش هكذا بلوتار ولا دركا ديروا يعني وضعيات إدماجية في الفرنسية تصيبوهم واجدين كلمات جدد تتعلموهم. هيا نبداو. Le loup et le cheval. Le loup يعني الذئب et le cheval والحصان. Un jour, un loup si bête avait très faim. قالك واحد النهار ذئب شغل جايح كان بزاف جيعان. Il partait chercher une proie. راح باش يحوس une proie يعني فريسة. Chemin faisant, il rencontra un cheval. وفي طريقه تلاقى un cheval يعني حصان. Le loup courant et lui dit قالك le loup يعني الذئب قاعد يجري ويقول له Attends cheval je vais te manger. استنى يا حصان راني رايح ناكلك. Et le cheval lui répond الحصان هذا جاوبه D'accord mais il faut que tu te renseignes d'abord pour savoir si tu as le droit de me manger. قال له d'accord معليش مي بصح لازم تروح تحوس يعني قبل إلا تقدر إلا عندك الحق باش تاكلني. Comment ça demande le loup. قال له كيفاش هادية سقساه الذئب هذاك. Sais-tu lire interroge le cheval. قال له تعرف تقرا interroge يعني سأله le cheval يعني الحصان. mais bien sûr قال له bien sûr نعرف نقرا répond le loup جاوبو الذئب. Alors, dit le cheval, c'est très simple. Mets-toi derrière pour lire ce qui est écrit. قال له خلاص سهلة روح مورايا وباش تقرا واش هو مكتوب. Quand le loup passe derrière le cheval pour lire, celui-ci donne un grand coup de pied à la tête et se sauve. قال كي راح هذاك موراه باش يقرا هذاك الحصان ضربو بكو دو بيي وباش ومن بعدك هرب معناتها لعبهالو. اذا النص راكو فهمتوه نعاود نشرحو لكم فيت. قال كان كاين ذئب كان جايح بزاف كان يمشي في الطريق باش يحوس على الفريسه تاعو وهو في الطريق شاف حصان قال له استنى ارواح راني حاب ناكلك. ومن بعدك هذاك الحصان قال له معليش. قال له بصح روح شوف الا عندك الحق باش تاكلني. قال له هذاك الذئب كيفاش. قال له الحصان هذاك قال له تعرف تقرا. قال له الذئب نعرف نقرا بيان سور. قال له خلاص روح مورايا وقرا واش هو مكتوب. هذاك برك الذئب راح موراه باش يقرا الاخر عطاه كتبيه برجليه وهرب. هذا هو النص رانا فهمناه تري بيان. نروحوا الان الى الاسئله. Compréhension de l'écrit. Souligne les bonnes réponses يعني سطر على الأجوبة الصحيحة. Ce texte est un conte, une fable ou bien une légende. الجواب الصحيح هو B. C'est une fable. وعلاش c'est une fable؟ على خاطرش كاين حوار بين الحيوانات نسميوها une fable. Ce texte est de type explicatif ou bien narratif. في التكست هذا يشرحوا لنا يعني هم يفهمونا ويشرحوا لنا كش حاجه ولا ما يحكيوا لنا. B هو الجواب الصحيح على خاطرش هم يحكيوا لنا. Le loup mange-t-il le cheval? Relève du texte la phrase qui le montre. قالك الذئب هذا كلا لو شيفال كلا الحصان هذاك. الجواب كيفاش رايح يكون؟ تقولوا non. Le loup ne mange pas le cheval. وشنو يعني le loup ما كلاش الحصان هذاك. وشنو هو الجواب اللي بين لنا؟ هاوليك. Quand le loup passe derrière le cheval pour lire, celui-ci donne un grand coup de pied
à la tête et se sauve يعني هرب. Le cheval هرب لعبها له وهرب. Réponds pas vrai ou faux. Le loup rencontre un âne. Le loup rencontre un âne. هذا الجواب صحيح ولا خطأ؟ هذا الجواب خطأ على خاطرش le loup rencontre un cheval. تلاقى مع حصان. l'âne ماشي حصان. Le cheval veut manger le loup. يعني الحصان حب ياكل الذئب. هذا صحيح ولا خطأ؟ خطأ كذلك. الذئب هو اللي يحب ياكل le cheval. يعني le loup هو اللي il veut manger le cheval. Le loup a très soif. خطأ. Le loup avait très faim. كان بزاف جيعان ماشي كان عطشان. الأجوبة كما كل مرة نقول لكم كتبت لكم كامل الأجوبة وتصيبوهم في الصفحة تاعي على الفيسبوك اللي اسمها قناتنا المتنوعة، وندير لكم الرابط في صندوق الوصف، ونديره لكم تاني في لي كومونتير. اللي ما يعرفش يعني ما يعرفش كيفاش يروح لصندوق الوصف حنخليه لكم في التعليق الأول، يعني حطوا التعليقات تصيبوه ونصوره لكم تاني. هيا نكملو. Relève du texte deux mots du champ lexical de animal. les mots تاع لو شون ليكسيكال تاع انيمال دوك نفهمه لكم بكل بساطه وشنو لو شون ليكسيكال. يعني ما نحبش نطول لي فيديو مصح معليش. لو شون ليكسيكال تاع انيمال يعني كل حاجه عندها علاقه بانيمال اللي معناتها حيوان. كل حاجه عندها علاقه بالحيوانات هي داخله في لو شون ليكسيكال تاع انيمال. نعطيكم امثله. مثلا شيفال. لو شيفال هو عباره عن حيوان صافي داخله في لو شون ليكسيكال تاع انيمال. لو كذلك حيوان داخله في لو شون ليكسيكال تاع انيمال. واش كنت قلت لكم المعنى تاع بخوا؟ واش معناتها بخوا؟ ان شاء الله ما تكونوش نسيتوها. معناتها فريسه. اذا الفريسه كذلك داخله في لو شون ليكسيكال تاع انيمال. هذا هو لو شون ليكسيكال. هما قالوا لكم دو تكست دو مو، نتوما عطولهم زوج برك. relève du texte de différents verbes introducteurs de paroles. deux verbes introducteurs de paroles هو كاين lui répond كاين هايليك وراهي lui répond كاين lui dit. شوفوا واش معناتها introducteur de parole؟ معناتها بهم تبدا لا بارول. جاوبوا ويقول لك واش جاوبوا. lui répond كذلك lui dit قال له ويقول لك واش قال له. lui répond كذلك جاوبوا من بعد يديروا دو بوين ويقول لك واش قال له واش جاوبوا. هيا نكملوا. ponctue la phrase suivante avec les tirets, les deux points et les guillemets. معناتها ديروا لا بونكتواسيون. هاد الجمله هذه راهي ما فيهاش كاع لا بونكتواسيون اللي لازمه، نتوما ديروها لا بونكتواسيون. الوغ وراهي هايليك. هنا كاين نبداو بلي غيومي ومن بعد نديرو توا نديرو بوين دانتيروغاسيون اللي داروه. مي تو ريغول نغلقوا لي غيومي سيكسكلام لو شيفال بوين. ما لي دو بوين ما كاينش، ما ديروهمش هنا، داروه لكم زياده يعني تقدروا تقولوا ان بياج. ما ينداروش كامل هنا، ما نسحقوهمش لا بونكتواسيون تاع هاد الجمله. 7 relève du texte un participe présent puis indique son verbe. participe présent هما قالوا لك دار واحد، انا درت لكم زوج. كاين faisant وكاين courant. les verbes تاعهم تاع faisant هو faire، تاع courant هو courir. السؤال اللي موراه mets les verbes entre parenthèses au futur simple. le loup et le cheval, le verbe partir كيفاش هو le verbe partir au futur simple هو partiront. وعلاش partiront؟ على خاطرش le loup et le cheval يعني il au pluriel، يعني هذا نقدروا نعوضوه ب il، يعني هذه نقدروا نعوضوه ب il au pluriel، معناتها نقولوا partiront R-O-N-T. il le verbe passé derrière lui. il passera au futur يعني ERA. هايليك partiront passeront.
Complète le tableau suivant. Adjectif دير l'adverbe تاعو كاين adverbe ودير l'adjectif تاعو. هيا l'adverbe تاع bête هو bêtement. l'adverbe prudemment وشنو هو l'adjectif تاعو هو prudent. l'adjectif méchant وشنو هو l'adverbe تاعو هو méchamment. نعملك الأجوبة bêtement prudent méchamment. هنايا في الفصل الثالث راني حابه ندير لكم برك ملاحظه. قريتو على لي زادفيرب، قريتو على دوك نقول لكم قريتو على لو بارتيسيب بريزون، قريتو تانيك على لا بونكتواسيون، قريتو تانيك على لي فيرب انترودكتور. ياك هادو كامل اللي قريتوهم تحاولوا توظفوهم في الوضعيه الادماجيه تاعكم. كل ما وظفتوهم كل ما شاف البروف، على خاطرش وضعيه ادماجيه هذه سهله ديروه على شكل ديالوج، على شكل حوار، حاجه سهله بزاف. نتوما بصح باش تبهروا الاستاذ تاعكم، باش الاستاذ تاعكم يعطيكم علامه يقدر يمد لكم ميم علامه كامله، انكم تستعملوا كامل واش قريتوا في الفصل الثالث تستعملوه في الوضعيه الادماجيه. ما تروحوش تكتبوها هكاك برك تنقلوها يعني ديريكتومون وتزيدوا لي غيومي ولا دو بوين وإلا دي وريبوندالو ايتو. نو، استعملوا كامل القواعد اللي قريتوهم، هكذا البروف تاعكم راح يعطيكم علامه كامله وتديو نقطه مليحه في الفرد هدايا. هيا نروحوا الى الوضعيه نقراها لكم. هيا نبداو بسم الله. Un jour, l'âne et le chien voyageaient avec leur maître. Quand ils s'arrêtèrent pour se reposer, l'homme s'endormit. نقطة. ومن بعدها بدينا الحوار اللي قالوا لنا ديروه. Baisse un peu ta tête, s'il te plaît, car je veux avoir de la nourriture qui est dans le panier accroché à ton cou. قالوا حبط راسك تعيش، على خاطرش راني حاب ندي من الماكله اللي راهي معلقه في رقبتك، يعني من الماكله اللي راهي في السله هذيك اللي معلقه في رقبتك. demanda gentiment le chien. طلب الكلب يعني gentiment يعني بالحنانه. non je ne la baisse pas. قالوا لا ما نحبطش راسي. répondit le chien méchamment. جاوبوا الكلب هذاك méchamment يعني بالقباحه. عفوا الآن نروحوا إلى الوضعية الإدماجية. réécris cette fable en y introduisant un dialogue. شوفوا هاد لا فابل هذه عطوها لكم على شكل نص نورمال. هما قالوا لكم ديروا فيه هاد النص هدايا، هاد لا فابل ديروا فيها حوار. هيا نقراوها قبل ونفهموها ومن بعد نديروها على شكل حوار. un jour l'âne et le chien voyageaient avec leur maître. قالك واحد النهار l'âne يعني الحمار et le chien يعني الكلب voyager سافروا مع لو ماتر تاعهم، يعني كي اللي رئيس تاعهم اللي شدهم. quand ils s'arrêtèrent pour se reposer قال كي كانوا مريحين باش كي كانوا قعدوا باش يريحوا l'homme s'endormit. الراجل يعني الماتر تاعهم رقد. le chien demanda à l'âne de baisser sa tête car il voulait avoir de la nourriture qui était dans le panier accroché à son cou, mais il ne l'a pas aidé. قالك le chien الكلب طلب من الحمار باش يحبط راسو على خاطرش كان حاب ياكل من الماكله اللي كانت معلقه في الطبق، يعني في لو بانيي، طبق سله اللي كانت معلقه في رقبته، في رقبه تاع الحمار هذاك. قالك مي بصح هذاك الحمار ما حبش يعاونو. soudain un gros loup apparut et attaqua l'âne qui cria secours au chien. قالك فجأة ظهر لهم ذئب وكان حب كان هجم على هذاك لان اللي قاعد يعيط يطلب المساعدة من الكلب. mais ce dernier laissa l'âne seul face au loup. قالك مي بصح ce dernier شكون ce dernier يعني هذا الأخير، شكون هو هذا الأخير؟ هو le chien. laissa l'âne seul خلاه وحده يواجه هذاك الذئب car il ne lui a pas donné à manger على خاطرش ما حبش يمدرو ياكل. يعني كان قال له هذاك الكلب قال له اعطيني ناكل من الماكله اللي راهي في رقبتك، وهو ما حبش يعاونو. الوغ دوكا خلفها له خلاه وحده هجم عليه الذئب. apprenant qu'il faut
traiter car la loi c'est la loi de la nature. قالك لازم نتعلموا لازم نتعاونوا فيما بيناتنا على خاطرش هذا هو القانون تاع الحياة اللي رانا نعيشوها. نروحوا إلى الوضعية. Un jour, l'âne et le chien voyageaient avec leur maître. Quand ils s'arrêtèrent pour se reposer, l'homme s'endormit. خلاص فهمتها لكم قبيل. هيا بدا دوك le dialogue. Baisse un peu ta tête, s'il te plaît, car je veux avoir de la nourriture qui est dans le panier accroché à ton cou. قالو حبد راسك تعيش راني حاب من الماكله اللي راهي في السله اللي راهي معلقه في رقبتك. Demanda gentiment le chien. طلب يعني gentiment يعني بحنان. Le chien الكلب يعني le chien طلب من l'âne باش يحبط راسو. Non, je ne la baisse pas, répondit l'âne méchamment. قالوا لا ما نحبطهاش وجاوبوا méchamment يعني بالقباحة. Soudain, un gros loup apparut et attaqua l'âne. قالك فجأة ذئب كبير ظهر وراح هجم على l'âne. Au secours, au secours, cria l'âne en appelant le chien pour l'aider. قالك قاعد يعيط النجدة قاعد يعيط هذاك l'âne يعيط le chien باش يعاونو. Mais ce dernier laissa l'âne seul face au loup car il ne lui a pas donné à manger. قالك مي بصح هاد الاخير يعني لو شيان خلى لان هذاك خلاه يواجه الذئب هذاك وحده يعني على خاطرش ما كانش حاب يعطيلو هذاك لان الماكله باش ياكل. ومن بعد في الاخير تكتبوها apprenant qu'il faut s'entraider car la loi car c'est la loi de la nature. هذا هو. شوفوا استعملنا لا بونكتواسيون استعملنا لي زادفيرب واش تاني قلت لكم استعملنا لي فيرب هذوك انترودكتور دو بارول استعملنا كلش هكذا. الاستاذه ما عندهاش كيفاش تنقص لكم ما عندهاش كيفاش تعطيكم يعني نقطه ماشي كامله على الوضعيه الا ما جايبه تنقص لكم 0.25 برك عليها 0.25 هذا ما كان. هذا هو الفرد تاعنا. ان شاء الله يكون عجبكم وان شاء الله تستفادوا من هذا الفرد اللي راني نديرها لكم. ما تنساوش تبارطاجيو لا فيديو مع الاصدقاء تاعكم وتحطوها في لي جروب تاني تاع القرايه تاعكم. وربي معكم بالتوفيق ان شاء الله. مع السلامه.